بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان اور تساں تکی رہے ہو اپنا یوٹیوب چینل کشمیر ولاگ۔ امید کرنا ہے ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ اج نی ویڈیو نا اساں کرنے آں باقاعدہ آغاز۔ اج اساں اس وقت موجود ہیں جس جگہ پر، تساں تکی سکنے ہو، اے پچھے علاقہ جڑا ہے، اے ٹھارا آ۔ ٹھارے ہن ساڑے اس ایریے نے اندر دو، ایک پارا ٹھارا تے ایک رارا ٹھارا۔ جڑا رارا ٹھارا ہے، او سنڈل نال جڑا لگنا ہے۔ اج اساں اس وقت اتھا موجود ہیں، ڈھیری جڑی دربار ہی، بڑی مشہور دربار اس ایریے نی، اس جگہ پر موجود ہیں۔ اگے تساں نی خدمت وچ اس جگہ پروں اساں ایک ویڈیو بنائی سی، کافی دوستاں پسند بھی کیتی سی، اور اس تو بعد کافی سارے دوستاں نے اے کمنٹ سی کہ اساں نا مطلب اے علاقہ صحیح نظر نہیں آیا، کیونکہ اس وقت اساں بنائی سی عام موبائل نال ویڈیو۔ تے اج انشاءاللہ اساں ڈرون نال ویڈیو بناساں اور امید کرساں کہ تساں کی ویڈیو ضرور پسند بھی ایسی۔ اور تساں نال ایک اے بھی میں گل کرنی سی کہ مکی تساں اے دسو کہ تساں تک اساں نی جڑی ویڈیو ہونی اس نے نوٹیفیکیشن جانا بھی ہے یا کوئی نہیں۔ میں کافی ٹائم ہوئی گیا، ایک مہینہ ہوئی گیا تقریباً، میں چیز نوٹ کرنا پیا کہ جس ٹائم نی جڑی جتنیاں بھی اساں ڈرون نال ویڈیو بنائیاں، جڑی بھی اساں ویڈیو اپلوڈ کرنے آں، او 2000، 3000، زیادہ سے زیادہ 3500، اتنا ویو پینا آ۔ اس نی وجہ کیا ہے کہ تساں تک نوٹیفیکیشن نہیں جانا یا تساں کی او ویڈیو اساں نی جڑی ڈرون نال بنانے آں، او پسند نہیں اچھنی ہے۔ اگر ویڈیو نے اندر کوئی کمی پیشی ہوئے تاں وی بلا جھجک تساں نال گل کیتی سی میں اگے کہ تساں اساں کی دسو تے انشاءاللہ او اساں اگلی ویڈیو وچ ٹھیک بھی کرساں۔ اور کیونکہ 3500، 3000 اساں نے ویو اچھنے، ہن گل کیتی جائے تے اساں نے فیملی جڑی ہے الحمدللہ 8000 کی کراس کری چکی ہے۔ کم و پیش بھی اساں نی ویڈیو پر 5000 تے ویو اچھنے چاہیے۔ نارمل اساں ویڈیو بنانے ہونے سے موبائل نال، تے اس نے کافی ویو بھی پینے ہونے سے۔ اور کافی سارے بندے اے بھی آخیا کہ توں جس ٹائم نا ڈرون گھندا آ تے تہاڑیاں ویڈیو نہیں اگے جانیاں پیاں۔ اگر جے تساں کی ڈرون نیاں ویڈیو نہیں اچھیاں لگنیاں، اساں جس طرح نارمل ویڈیو بنانے سے اس طرح بنا، تاں بھی اساں کی دسو تے انشاءاللہ کوئی مسئلہ نہیں، اس طرح تے اساں ویڈیو بناساں۔ تے کل ویڈیو میں نہ اپلوڈ کری سکیا، اس نی وجہ اے سی کہ صحت بھی کافی ساری خراب ہے انہاں دناں وچ۔ جس دن اساں میلے پر گئے سیاں گھوڑیاں نا، اس توں کوئی صحت خراب ہوئی سی۔ تے اج میں کوشش کیتی ہے کہ جلاں ویڈیو بنائی تے تساں نی خدمت وچ پیش کراں۔ تے اس تو بعد تساں کی دسی ہونے فیضان بھائی سائیڈ پر کیمرہ ماری اس کہ اساں ڈھیری دربار پر موجود ہاں۔ اس سائیڈ پر تساں تکی سکنے ہو، ماشاءاللہ ایریا کافی اتھوں دور دور تک اے ٹھارے نا نظر بھی اچھنا آ، پارا ٹھارا بھی اتھوں نظر اچھنا۔ پر اج نی جڑی ویڈیو ہے، انشاءاللہ تساں اس ویڈیو نے اندر اساں دسنا آ خالی ٹھارے نا گراں۔ اے جڑا رارا ٹھارا ہے، جس کی ٹھارا باغ علی بھی آخنے، اے لا ایریا دسنے آں۔ تے ہن چلنے آں اندر دربار پر، حاضری اتھے دینے آں، دعا منگنے آں، پھر اس تو بعد تساں کی خوبصورت اس نے علاقے نے منظر دسنے آں۔ تے آئی جاؤ۔ او جنہاں پڑھیاں عشق نمازاں، تے او کدے نہیں او مردے۔ ولیاں دے درباراں اتے، ولیاں دے درباراں اتے، تے ویکھ لو دیوے بلدے۔ ولیاں دے درباراں اتے، تے ویکھ لو دیوے بلدے۔ ولیاں دے درباراں اتے، تے ویکھ لو دیوے بلدے۔ ولی اللہ دے مردے نایوں، ولی اللہ دے مردے نایوں، تے کردے پردہ پوشی۔ Take off. لکھی روزی رب پردیسیاں دی، ساڈی شام کدائیں، ساڈی فجر کدائیں۔ پرواز ہے وانگ پرندیاں دے، او ساڈی سوچ کدائیں، ساڈی نظر کدائیں۔ اسی یار مسافر نت دے ہیں، ساڈی جھوک کدائیں، ساڈا سفر کدائیں۔ اسی سکدیاں قیصر وطناں نوں، ساڈی موت کدائیں، ساڈی قبر کدائیں۔ بیڑی پتناں تے آساں لائی بیٹھے، کدوں مڑسو وطناں تے۔ اسی شوق توں سجناں وچھڑے نا، کجھ ساڈیاں وی مجبوریاں نے وے، کجھ ساڈیاں وی مجبوریاں نے۔ اسی شوق توں سجناں وچھڑے نا، کجھ ساڈیاں وی مجبوریاں نے وے، کجھ ساڈیاں وی مجبوریاں نے۔ ساڈی روزی وچ پردیساں دے، ساڈی روزی وچ پردیساں دے، اساں کرنیاں چن مزدوریاں نے۔ اسی شوق توں سجناں وچھڑے نا، کجھ ساڈیاں وی مجبوریاں نے وے، کجھ ساڈیاں وی مجبوریاں نے۔ اسی دور وطن توں راہندے نا، اوئے اسی دور وطن توں راہندے نا، تینوں چھڈ کے سجناں جاندے نا۔ تقدیر لکھیندی عرشاں تے، تقدیر لکھیندی عرشاں تے، ساڈے لیکھاں دے وچ دوریاں نے۔ اسی شوق توں سجناں وچھڑے نا، کجھ ساڈیاں وی مجبوریاں نے وے، کجھ ساڈیاں وی مجبوریاں نے۔ ساڈی یار جوانی رل گئی اے، ساڈی یار جوانی رل گئی اے، سانوں اپنی ہوش وی بھل گئی اے۔ اکھیاں دے اتھرو رکدے نہیں، اکھیاں دے اتھرو رکدے نہیں، جدوں چیتے آندیاں چوریاں نے۔ اسی شوق توں سجناں وچھڑے نا، کجھ ساڈیاں وی مجبوریاں نے وے، کجھ ساڈیاں وی مجبوریاں نے۔ اسی ڈالر پونڈ کماندے آں، ویڈیو تساں تکی ہے، میں امید کرنا کہ ویڈیو تساں کی ضرور پسند آئی ہوسی۔ ماشاءاللہ بڑا ہی پیارا ایہہ گراں آ، بڑا ہی خوبصورت ایہہ گراں آ۔ ماشاءاللہ جیہڑی دربار ہی، ڈھیری دربار، ماشاءاللہ ایہہ وی بڑی، انہاں ولیاں نی وی مطلب ہے ایک اس ایریا نے اندر بڑا ناں آ۔ تے انہاں نی ہسٹری پر اگر گل کیتی جائے تے بڑی ہی لمی ہسٹری ہے۔ انشاءاللہ اگر زندگی رہی تے فیر کسا بندے نے تھرو تساں کی او وی دساں۔ ویسے اگر تکیا جائے تے اتھے 5 تاریخ چناواں سوں پیر اچھنے ہونے، اتھے باقاعدہ اتھے اچھنے ہونے ہر مہینے نی 5 تاریخ اگوں پچھوں اتھے اچھنے۔ تے ماشاءاللہ تساں ویڈیو تکی ہے، کوشش کیتی کہ جتنی اچھے سوں اچھی وے بنائی تے تساں نی خدمت پیش کیتی ہے۔ تے امید کرساں کہ تساں ویڈیو اپنے سنگیاں دوستاں کی شیئر وی کرسو، لائک وی کرسو، اور جتنے وی بھیناں بھرا ساڑے چینل اپر پہلی دفعہ آئے، او چینل کی نال لازمی سبسکرائب کرسو۔ ایہہ گل میکی یاد آئی گئی ہے کہ کافی سارے دوست اس چیز پر وی گل کرنے سے کہ تساں باہر جائی تے کیوں نہ ویڈیو بنانے پے، ہورناں علاقیں کیوں نہ جانے پے۔ اس نی وجہ ایہہ ہے کہ تساں پتہ اس لے کافی کماں نے دن ہے، اور دوسری تساں پہلے میں ایہہ وی گل دسی چکیا کہ صحت پہلے وی کوئی تھوڑی ٹھیک نہیں سی، تے ہن مڑی تے دوبارہ گڑبڑ کری گئی ہے فیر۔ تے اس وجہ سوں، کماں نی وجہ سوں، صحت نی وجہ سوں دور اساں نہ جائی سکنے۔ انشاءاللہ ایہہ تھوڑے جے کوئی 2 ہفتے گزرن، تھوڑے جے کم گھٹن، تے فیر انشاءاللہ جیہڑے دور دور نے علاقے، جیہڑے کافی سارے دوست اساں کی، بالفرض چکسواری پنیام نے ایک بھائی ہے، او کافی کمنٹ کرنے ہونے کہ جس دن تک تساں پنیام نی ویڈیو نہ بناسو تے اساں لائک شیئر نہ کرنے۔ ماڑا بھائی ضرور ویڈیو بناساں، بس تھوڑا جیہا اساں ٹائم دیو۔ اس تو بعد بیہاری نی سائیڈ، چلایار، ایہہ کتنے علاقے رہنے پے، انہاں نیاں وی کافی ساریاں ریکویسٹاں اچھنیاں پے۔ انشاءاللہ، انشاءاللہ انہاں سارے علاقے نیاں وی ویڈیو بنسن۔ میں تساں نال وعدہ کرنا ہاں کہ میں آخیا کہ کوئی علاقہ رہن نہیں لگا، انشاءاللہ، انشاءاللہ سارے علاقے جتنے وی انہاں نیاں ویڈیو بنسن۔ لاسٹ پر دعا کریا کہ اساں نا یوٹیوب پن کوئی نہیں آئی رہیا، بڑی پریشانی بنتی وی ہے۔ تے چینل وی مونیٹائز ہویا تقریباً 3 مہینے ہوئی گئے اور پن کوئی نہیں اچھنا پیا۔ دعا کرو کہ او جلدی پہنچی جائے۔ تے کافی سارے بندے پتہ ہوسی کہ پن کیا ہے، تے کافی سارے شاید نہ پتہ ہوا، بہرحال دعا تساں کریا کہ او سمجھی گھنو کہ اساں نی جتنی وی محنت ہے اسے پر ہے۔ تے دعا کرو کہ او جلد از جلد اساں کی ملی جائے۔ تے میں دعا کرنا تساں واسطے کہ اللہ تعالیٰ تساں سارے شاد اور آباد رکھن، دنیا اور آخرت نی تمام تر کامیابیاں دین، جتنے وی تساں نے دکھ درد تکلیفاں ہی اللہ تعالیٰ تساں انہاں سوں جلد از جلد نجات عطا کرن۔ انشاءاللہ تساں تک ایک نئی ویڈیو، ایک نیا علاقہ کنی تے دوبارہ حاضر ہوساں۔ دعا وی ضرور یاد رکھیا۔ ہن میکی دیو اجازت، اللہ سوہنے نے حوالے۔